بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، احبابو، اللہ خیر کرے۔ بالکل جناب، لالہ فاروق پروگرام مٹھیاں گلاں نال پھر اک واری حاضر خدمت ہے۔ میں دوستاں کی صرف اتنی گل بانا چاہنا ساں کہ اج کل میرپور نی سطح پر چھوڑی کے تے بلکہ دنیا نے کسے وی کونے چ لگے جاؤ نا، یقین کرو کنو کہ اے پیشہ ور بکاری نے جڑے، میں لفظ پیشہ ور آکھیا جناب، اے پیشہ ور بکاری نے جڑے، انہاں نیاں ٹیماں نیاں ٹیماں بالکل امڈ کے آونا جس طرح نا، اس طرح آئیاں ہونیاں اور رات گئے تک اے منگنے رہنے۔ میں انہاں لوکاں کی وی آکھساں، کرما لیو، اے پیشہ چھوڑو، خدارا اپنی کوئی محنت کرو۔ ایڈے خوبصورت جوان ہو تساں، ایڈے خوبصورت خواتین ہو تساں، کوئی اپنی محنت مشقت کرو۔ اے کیڑے کمے چ پئی گئے ہو؟ اس کمے چ سچی گل اے ہے کہ میں اپنے دوستاں احباباں کی آکھساں کہ پہلی گل تے اے ہے کہ ساڑے کول اج تک شاید او اکھ ہی نہیں ہے جیڑی پچھانی سکے کہ واقعی مستحق لوگ کیڑے۔ چونکہ میں اپنے دوستاں احباباں کی ہمیشہ اے پیغام دینا رہنا ہونا کہ پہلے ابتدا جیڑی ہے مستحق افراد نی، او تساں اپنے گھروں، اپنے خاندان چوں، اپنے رشتہ داراں چوں، اپنے گلی محلیاں چوں، انہاں چوں چیک کرسو۔ انہاں کی چیک کری کے تے اتھوں تساں ابتدا جیڑی ہے او کرو۔ یعنی کہ ابتدا اس کی نہیں آکھنے کہ تساں اتھوں پیسہ جمع کری کے تے سعودی عرب مکے چ کھلی کے تے تساں پیسے دینا شروع کیتے ن۔ گھر بھاویں مریض ہن جیڑے یا کوئی ایسے لوک ہن جیڑے او بھاویں بھکھے مرنے ہون، سفید پوشی نے عالم چوں ہتھ نہ پھیلائی سکنے ہون، لیکن انہاں پیشہ ور بکاریاں نی بنیادی طور تے کدے تکیا جائے تے اساں ذاتی طور تے ساریاں رلی کے تے انہاں نی حوصلہ افزائی کیتی ہے، حوصلہ شکنی نہیں کیتی۔ دوستو، اگر انہاں نی حوصلہ شکنی اساں کرنے آل نا، تے یقین کرو کہ اس قوم وچ کوئی بکاری پیدا نہ ہوئے، بلکہ لوک دینے آلے نے جڑے، او لینے آلیاں کی بالکل اسے طریقے نال لوڑاں نال جڑا اج توں 1400 سال پہلے یا 2100 سال پہلے تلاش کیتا جانا سی کہ کون ہے ایسا مستحق جس کی مدد کیتی جائے، اور مستحق لبھنا کون سی ہونا۔ اور اج نے زمانے چ اے ہے کہ مستحق ہن جڑے، او اپنے اپنے گھراں چ، سچی گل ہے کہ چپ کری کے بیٹھے ہوئے ہن، لیکن جڑا پیشہ ور بکاری ہے، او سرعام آئی کے دن دناتا جس کی آخنے نا، بالکل جناب، او اس طریقے نال تساں کولوں بھیک منگنا پیا۔ او بھیک وی اے نہیں منگنا پیا کہ میکی کوئی 5 پیسے، 10 پیسے یا روپیہ دیو۔ او ڈائریکٹلی تساں کہنا 500، 1000 دیو، اس منیو کہ تساں میرپور رہنے ہو پے، تے میکی ضرورت ہے جڑی، او ماڑی تساں پوری کرو۔ اچھا، پھر اگر تساں اس کی 500، 1000 پکڑائی وی چھوڑیا اپنے نوٹاں نے خمار وچ، تے یقین کری کنو کہ اے نہیں ہے کہ او 500 لے کے گھر لا گیا۔ نہیں جناب، اس جب تک اپنا 5000 روپیہ رات تک جمع نہ ہوسی، اچھا، ٹوڑا شوڑا انہاں کی سارا فری ہونا۔ میں دوستاں کی آکھساں کہ قوم کی، انہاں لوکاں کی، اپنے آنڈیاں گوانڈیاں کی، اپنے دوستاں احباباں کی بکاری نہ بلاؤ، بلکہ انہاں کی کوئی کاروبار، روزگار دیو، تاکہ اے لوک روزگار کرن۔ اور جب تک روزگار انہاں نا چلنا رہسی، یقین کرو کہ تساں کی صدقہ جاریہ نا ثواب لبنا رہسی۔ تے جیڑی تساں بھیک دینے ہو پے، اے بھیک انہاں کی کدے وی روزگار آلی سائیڈ تے راغب نہیں کرن لگی۔ اے بلکہ زیادہ تو زیادہ وڈے بکاری بننے جاسن، یعنی کہ ایہی بکاری نے جیڑے او ٹھیکیدار بننے جاسن، بعد چ مشکلات نا سامنا کرنا پینا وے۔ میں دوستاں احباباں کی آکھساں کہ اساں سارے رلی ملی کے اگر اس طرح اے معاملات کی تکاں تے یقین کرو کہ بے شمار، ضروری نہیں ہونا کہ ہر کم بندہ آکھے کہ انتظامیہ کرے، انتظامیہ کرے۔ بالکل جناب، اساں آپوں وی کری سکنے، تساں وی کری سکنے، انتظامیہ وی کری سکنی ہے۔ ہر ایک بندے کی اپنا اپنا کنٹریبیوشن ہے جڑا، حصہ جڑا، او اس کم وچ پانا پیسی۔ خیر، بہت ساریاں گلاں ہونیاں۔ اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ جینے رہیا پھر پروگرام مٹھیاں گلاں چ ملاٹھیاں ہوسن، ملاقاتاں ہوسن، گپ گڑل لگسی، کوئی نہ کوئی موضوع ہوسی۔ لالے فاروق کی مٹھیاں گلاں چ دیو اجازتاں۔ اللہ سوہنے نے حوالے۔